আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। প্রিয় ভাই ও বোনেরা, আজ বুধবার। কেউ যদি বুধবারে নির্জনে বসে এই দুরূদ শরীফটি 499 বার শুনে, আল্লাহ তাআলা তার জন্য হালাল রিজিকের সকল দরজাগুলা খুলে দেন। সুবহানাল্লাহ। সে যদি লক্ষ কোটি টাকা ঋণও থাকে, আল্লাহ তাআলা সকল ঋণ পরিশোধ করার মতো তৌফিক দান করে দেন। আপনি খুবই বিপদে আছেন, আপনার বিপদ আর বিপদ দেওয়ালে পিঠ ঠেকে গেছে। আজ বুধবার একটু কষ্ট করে এই দুরূদ শরীফটি 499 বার শুনুন। ইনশাআল্লাহ একদিকে শুনবেন, অন্যদিকে আল্লাহ আপনার সকল সমস্যাগুলা সমাধান করে দিবেন। আসুন বুধবারের এই দুরূদ শরীফটি আমরা 499 বার শুনি। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن
يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا
سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن
يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن
يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن
يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن
يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن
يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن يا سلام جل جلاله صل وسلم على النبي المعلن
ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন ইয়া সালামু জাল্লি জালালু সাল্লি ওয়া সাল্লিম আলান নাবিয়িল মুলিন।